جان خوش آمدید به برنامه از دل به دل. تشکر جان مهرافروز جان. در آغاز صحبت دعوت باشه، در آغاز صحبت میخواستم اطراف مشکلی های امروزتون کمی حرف زنید. این حال چی مشکلی دارید؟ چی حال دارید؟ بند چی کارو چی مشغولیت هستید؟ اکنون امین آدم صنعتکار چه مشکلی دارد؟ مشکلش همین است که کم و بیش یگان سرود، یگان کلیپ، یگان لباس خیلی کمی عذاب میکشیم. اینه که از عهدهش میبرایم. این حال یگان سرود و یا کلیپی نو آماده کرده ایستاده؟ بازیش با سرودی نو آماده کرده ایستادم. کلیپ اکنون مالی نو ماه فوریه ثبت کردیم. اولی تو بله. خوب اگر مخفی نباشد چی سرود آماده کردید؟ چی عنوان دارد؟ در کدام موضوع قصه خواهد کرد؟ راستی گپ اولی سخنش تیار نیست. خب سرودی خلقی می شود انشاءالله. رقصی؟ رقصی بله. خیلی خوب. از جهتی گفتید از جهتی آهنگ، سرود، سخن، خوب سر لباس کمی تنقیسی میکشم. ندارید یگان سرپرست ندارم. همش رو شکنم خودم. خوب دیروز من با شما زنگ زدم گفتید که با ماشینم چی مشکلی رخ داده است. شما ماشین شخصی دارید؟ بله ماشین شخصی دارم. کی خریدید؟ 4 سال شد. کی خرید؟ اگر مخفی نباشه. خودم خریدم. کم بیش سوم جمع کردم. از کدام سال؟ وقتی که 2 سال 3 سال پیش چه مراکو بسیار بودم. صاحب ماشین شدم. خانه شخصی دارید؟ نه ندارم. در خانه پدر مادر هستم با هم فرزندانم. خیلی خوب. خوب دو گل دختر نازنینتون رو آینده روی چی وظیفه چی کس دیدن میخواهید؟ راستی گپ سومیا و سونیا تو فکرشان چند خیل شدن. مایدیکیش خواست که سونیاش خواست که حافظه شد. اوزی میگود نمیخوام شدن. کلونیاش خواست آرایشگر شد. اوزی میگوید که میخوام ادوکات شم. نمیدونم. هم ممکن که مکتب رو ختم کنن ولی با میفهمیم. خب اگر صنعتکار شوند، مادر صنعتکارشون که بسیار مشکلی های صنعت رو دیدن، بسیار خوب راه های پست و بلند و ناهمواری صنعت هنر رو دیدن، زید نمیبرن؟ اکنون وایو تو خودشون نبینن نفهمن و فکرم نمیفهمن. چه راهی قیند است. من فکر میکنم همه کار راهی قیندی را داره. بله. خب در همین جدای صنعت جدای هنر چی مشکلی ها رو زینورا فلود و اثر گذراندن؟ اکنون در خاطرم نیست. امی کلیپ بسیار مشکلی ها دارد. برای واقعا کلیپ های هست که ثبت میکنیم 2-3 روز وقت رو میگیرد و در کشور خودمون در دیگر کشورها هستن کلیپ های هستن که با هم کلیپ های هستن که وقتی خنوکی با ثبت میکنیم. اینم که مشکلی ها دارد. بله دشواری ها هست. چی اتفاق افتاد که زینورا جدای صنعت رو پیش نموید؟ چی سبب گشت؟ مهرافروز جان من در عائله صنعتکار به دنیا آمدم. پدرم صنعتکار است. برادرانم صنعتکار هستند. و چخیل می نگریدم پدرم چخیل دکتر می نواختن و سرود می خوندن. من با اون شوق کرده و پدرم نگریده صنعتکار شدم. بله یعنی چون در عائله صنعتکار به دنیا آمده کمال یافتید مهر و محبت صنعت در قلب شما از خورده جای گرفته است. خب وقتی که شما همین جاده رو پیشه کردید اهل عائله زید نبر اومدن؟ چون شما یک دخترک جوان بودید. اکثر مردم ما قبول ندارن فرزند صنعتکار خصوصا دخترها. پدرم گفتن که وقتی که من خرد بودم میگفتم که با من دکتر نوازی رو یاد دید. اون کسی میگفتن که من اکون از ویم ذوق داشتم. اون یک پدرم میگفتن که اوسم برای طولی مایده هستی ولی کون میشی فکرت چند خیل میشود و میگفتم من صنعتکار میشم. پدرم این چیز رو جدی قبول نمیکردن. بعد گفتن که خیلی با کلان شدم. بعد همین جاده رو من انتخاب کردم. کم و بیش پدرم نه زید بودن و نه راضی بودن. مادرتان چی؟ مادرم هیچی نگفتن. اصلا مادران زید میبراین؟ نه مادرم که عادت کردن به عائله صنعتکار هستن. خوب اولین برآمد زینورا پلودو و کدام سال بود؟ در کجا بود؟ و شاید همون اولین برآمدتون رو میتوانید یاد داشته باشید و اینجا قصه کنید چون فکر میکنم که اولین قدم گذاشتن در دلخواه کسب و کار یک کمبودی خود رو دارد. این گپتون راست مهرافروز جان. وقتی که
бародари майдакиам дар як гурӯҳ буд. Номи гурӯҳ Блейз буд. Блейз маънояш оташ. Ва дар он ҷо ман яду суруд бо ҳамроҳии онҳо сароидам. ва соли агар хато накунам охири 1999 ё 2000 буд, дар саҳнаи Кохи Борбад ман баромад кардам. яъне ки аввалин қадамҳои Зайнура Пулодова дар ҷодаи ҳунар дар саҳнаи Кохи Борбад баромад. воқеан қадамҳои аввалинатон устувор буд, чун дар Кохи Борбад ҳар нафар наметавонист дар он солҳо баромад бикунад. Хуб, ба фикри Зайнура Пулодова кадом тарона ӯро муаррифӣ кард? яъне муаррифгари Зайнура Пулодова аст? Баҳор, суруди Баҳор ки як бародари азизамон Акай Асомиддин, он кас ҳам оҳангсоз ҳастанд каму беш, ҳам шеър менависанд. вақте ки ҳамин сурудро ба ман гуфтанд ки ту бояд бисароӣ, мо бояд дуэт месароидем. баъд ки ман ки худам тоқа сароидам, он кас гуфтанд ки ту ки иқа хушрӯ сароидӣ, ман наметавонам хонда бо ҳамроҳи ту. ҳамин сурудро сабт кардему клип кардем. агар дар хотиратон бошад. бале, дар хотирам аст. воқеан фикр мекунам ки тамошобини азизи мо мехоҳад ки ин сурудро бо садои ба қавле зиндаи Зайнура Пулодова шунида бошанд. як ҷо гӯш мекунем. Бин гули лола, булбул ба нола, борону жола, омад аз баҳор, рӯи сабза, бо нозу ғамза, равон фирӯза, омад аз баҳор, рӯи сабза, бо нозу ғамза, равон фирӯза, омад аз баҳор. бисёр ширин хондед. медонед Зайнура, садои шумо ба садои ҳунармандони Ҳинд бисёр монандӣ дорад. шояд машқ мекунед ё садои шумо ҳамин гуна? ростӣ ман аз хурдиам фақат суруди ҳиндӣ месароидам, гӯш мекардам, филмҳоро тамошо мекардам. ҳатто суратҳо буданд ку суратҳои актёрҳои ҳинд ҷамъ мекардам ва дар сафоратхонаи Ҳиндустон 2 сол хондам. яъне ки аз забони ҳиндӣ балад ҳастед? Каму беш. аз рӯи шунидам шумо бо ҷавонмарди ҳинду оиладор шуда будед, ҳамин ҳамин тавр будам. хуб, метавонед дар бораи ҳамун зиндагии гузаштаатон каме қисса кунед? худ як духтари тоҷик бо ҷавони ҳинду чӣ гуна муросо кардед, чӣ гуна ҳамдигарро дӯст доштед, чӣ гуна тавонистед хуб забон биёбед? вай мард рости гап бисёр тоҷикию русиро хушрӯ медонист. ман бо ҳамун нафар тоҷикию русӣ гап мезадам. хай ишқ аст. чӣ хел аст? яъне ки дӯст доштам. рӯзи Зайнура Пулодова чӣ гуна оғоз мегардад ва чӣ гуна анҷом меёбад ва шабаш чӣ гуна мегзарад? шабаш интернет. хуб, мисли баъзе ҳунармандони мо дар дискоклуб ва ё тарабхонаҳо намегзарад? як хел вақт мешавад бо ҳамроҳи дӯстонам мешинем дар ягон ҷои вай бошад, оромӣ, мусиқии баланд асаби ман намебардорад. акун намедонам, азбасе ки бисёр суруд гӯш мекунем, бисёр дар ҳамин ҳолат ҳастем. санъаткор одам чӣ хел аст? ин хел хона ба ҳамроҳи фарзандон, падару модар. шумо ки модари 2 фарзанду духтараки нозанин ҳастед, модар буданатон ба корҳои иҷодиятон халал намерасонад? не, чӣ бад халал намерасонад. шукронаш уҳдаш баромада истодаам. шумо ки эҷодкор ҳастед, фикр мекунам бештар вақтатон аз паси эҷод мешавад дар студия, дар тарабхона, дар маъракаҳои дӯсту шиносу хуб мардуми азизи Тоҷикистон. кай вақт меёбед, кай вақт ҷудо мекунед ки бо духтаронатон суҳбат намоед? ҳамин дар ҳолате ки дар хона бошам, бо ҳамроҳи онҳо суҳбат мекунам, гап мезанам, ҳатто як хел вақт бозӣ мекунем, механдем ки вақту мо хуш гузарад. ва онҳо ҳам як хел вақт мегӯянд ки модарҷон, мо шуморо ёд кардем, инқадар инсу мере, мо шуморо надидем, ёд кардем. мешавад ҳолатҳое ки ғамгин шавед, ноумед шавед? бале, мешавад. аз ҳаёт, аз фаъолияти эҷодӣ? рост мешавад. ман фикр мекунам ҳамаи занам хел аст. бисёр мешавад? мешавад. рӯзое ки мешавад ки зиқ мешавам. баъд гирья мекунед? гирья дар он ҳолате ки вақте ки сахт зиқ шавам. аслан мегӯянд ки гирья инсонро ором месозад. бале, сабук мешавад. гап рост аст. сабаби дер клип карданатон чӣ аст? набудани маблағ?
будани маблағ. توی معرکه بسیار نمیره. توی معرکه رو دیگه فقط تبریکات میرم، چخه کم و بیش میرسه. گروه علاوه خود رو دارید؟ نه. شده سالت هایی که بدون حق خدمت معرکه رو عبور کرده باشید؟ چیکاری؟ اگر نفر بعدی تماشای همین برنامه به ما مراجعت کند که من مخلصی اشدی زینورا پولادووا هستم و میخوام که در مراسم خانه‌دار شوی من بدون مبلغ چون من شرایط ندارم زینورا آمده اقلا 2 سرود بخواند شما را نمیسازید؟ میرم بچه‌ها هوا بلند نیستی؟ نه. بیشتر به شما مردها زنگ میزنن یا زنها؟ هر خیلی هم مردم زنگ میزنن چی میگن؟ شینوس نمیشیم یگون چی من میگم نه تلفن طریق تلفن یگون نه. اگر نفر پیدا شود یک مردی واقعا توانو جسور دورنده و پیشنهاد سازد که زینورا من عاشق تو هستم ترک صنعت کن تمام شرایط رو برای مهیا میسازم رد میکنید یا نه اکنون این خیلی وقتا بسیار شدن ام خیلی کار بسیار شده از نسبت به من میگی من نکردم این کار رو برای چی؟ برای اینکه تو همون مرد به دل خودم نباشد من با همون مرد ازدواج کردن نمیتونم. یعنی که هنوز زینورا پولادووا عزیزی قلب خویش رو پیدا نکرده است مردی که پسندش نآمده باشه نه همون مردی که سوندور باشد پسندم نآمده است یگون خب یگون بسیم پسند اومده بار شده است که از کسب انتخاب کرده خویش پشیمون شده باشه؟ نه من پشیمون نمیشم هرگز پشیمون نمیشم. بار شده است که شما رو نفری از هم کسبان خویش شکست داده باشد و یا با شما رقابت کرده باشد یا با یک سخن ناجای شما رو دل آزرده کرده باشد؟ خیلی بودنم خیلی وقتا اینه که این چیزها از خودی من میبرایم یعنی که در دل نمیگیری؟ در دل گرفتن در کار نیست و پیش رفتن در کار اگر در دل گیری سختی باید کسل میشی. میتوانید یک لحظه خوب و خاطرمان و یک لحظه ناگواری حیات ایجادیتون رو با بیننده عزیز ما قصه کنید. شاید بود یگان لحظه که شما در صحنه هنر نمیدونم یگان با یگان کمبودی رخ دادید یا که نفر شما رو یگان حرفی ناجا گفت یا بود یگان لحظه که واقعا شما رو شاد گردانید. بسیار هستن هم زیقی هم خرسندی هم زیقی هم وکو چی یک بار در صحنه برآمد کردم میکروفون سیم داشت ما در اونجا فونوگرام سرویدیم فونوگرام نه همور بدتر شد وقتی که میکروفون خوندسته بودم که با ثبت رفته است سیم میکروفون میغلطه میکروفون خودش توقه و سیم در دستم داد انا ایستادم و گرفتم پرت افتادم شرمنده روی روز شرمنده. کدام سال بود و تماشابین چگونه قبول کردین حالت؟ همین سبک با برآمدگی است در دیسکو همین حالت کورتای سرخ پوشیدگی بودم با فکرم سودی وای بود یارم آمد خم خم پیشش میرم خم خم از گوبگوبی بوم نترس در کلی بوم خم خم همین سرود رو در وای گاستینسای تاجیکستان بود یک تالار بود امونجا صحنه کلونم نبود آدمو شتگی بودن نزدیک شتگی بودن هم خیلی سرایدو سبودم که یکی هم خیلی سیم غلطی مردم با چگونه با فکرم هرچی گفتم. خب از فونوگرام بسیار استفاده میبرید در توی ها نیز با فونوگرام میخونید؟ جاش میشد فونوگرام جاش میشد کنسرتو و اکنون که چه ما زنده میخونم وقتی که همه نفر فونوگرام میخونم چه زنده میخونم. خب اگر در یگان معرکه شما رو دعوت کنند و شما خواهشی با فونوگرام برآمد کردن داشته باشید اما توی دور بگوید که نه با صدای زنده بخون میتوانید بخونید؟ میتوانم چرا نیست. در برنامه ما اینقدر حاضر جوابه من یک نوار رو در سامانه های اجتماعی دیدم که در افغانستان در کدام یک برنامه چند مرتبه حالی بستین شما را نگاه کنم گفته آخه اوجا کامیرا بود ستا کامیرا بود سببش چی است؟ برای چی واقعا شما اون روزها نمیتوانستید که آزاد صحبت کنید؟ خیلی از افغانستان صحنه‌ای که نو یکم بار میبینی و استودیوی افغانستان چقدر یکم بار برآمد میکنی و سحر قطعی بود راستی گپ من گفتن این صبحی وای میشه برآمد در برای صبح بود بله همونجا ثبت کردم و گفتم جای وشه کات کنین او همش گرفتن مونده همون لحظه رو میتونید اینجا برای بیننده عزیزی ما پیشنهاد سازید
آخه راستی خچ خیلی خطا گم میکنی. با من گفتم این کامرا نگاه کنم، این کامرا که برای چی سه تا کامرا است، من با این کامرا نگاه کردم و این نفر گفت که این کامرا رو نگاه کنم. خیلی بود. بله. جاش میشد بعد میگن که اینجا این سون رو نگاه کن، این سون رو نگاه کن. بعد من پرسون کردم که گفتن این کامرا رو نگاه کن. و من گفتم این جای همون جایی که من از خطا میکنم کات میکنه نخه. ها گفتم بخشا ها گفتم اینا گرفتن همون شده گرفتن در روی راست در یوتیوب. یعنی که همون برنامه‌ای که شما برآمد کرده بعضا خطاگی ها بود، همون لحظه ها رو پورا در گرفتن موندن در شبکه اجتماعی یوتیوب موندن بدون تنظیم. این برنامه چیه؟ بامداد خوش. بامداد خوش. خب همین کامرا رو نگاه کنم. من برای همه تماشابینان طلوع و همه از یک تمنیات من به همه تماشابینان طلوع آن است که به همه شما همه وقت زین از یک همین سخن ما کم تربیت دارم ده. تمنیات من به همه شما تماشابینان طلوع، به همه تماشابینان برنامه بامداد خوش. بامداد خوش، به همه شما باز بریم. خیره. اینجا کات میکنه از دامش گپ زنم، از دامش گپ زنم. خوشی زندگی رو چی باشه؟ کوتاه بگوین. نه از یه دقیقه ماز بکنم چی گپ زنم؟ خوشی زندگی رو و خوشبختی رو. اینجا به انجام میرسد برنامه نوبتی از دل به دل. بار دیگر یادرس میشوم که مهمون امروزه ما زینوره پولادووا بودند که این لحظه میخواهم با 4 مصرع ترانه برنامه ما رو حسن انجام ببخشند. تشکر مهربان جان. اشکی غم خیمه زده بر صفای چشمانم، خاری غم پیچیده بر دور و بر دامانم. اشکی غم خیمه زده بر صفای چشمانم، خاری غم پیچیده بر دور و بر دامانم. دیلکی ساده جوانم ساده بشکستی عجب، دیلکی ساده جوانم ساده بشکستی عجب. سر شب تا به سحر بر دیده گریانم، سر شب تا به سحر بر دیده گریانم. زنده باشید، صداتون خسته نباشد. تشکر بار دیگر خوش آمدید. زنده باشید.